وقت پہ نہ خراب ہوگا نا, وقت پہ نہ خراب ہو. منگا دا شمشاد ٹیلی ویژن پیغام ادبی جبہ کے تاس تو پیش کو زمون عمر گر راضی شمشاد ٹیلی ویژن او ایپ ٹی وی پروڈکشن تاس تو سوئی واوری بان مینیم تاسو روح زیو بدنیم تاسو ټول زما گلونا زمالی ددی چمنیم ز شمشاد ٹیلی ویژنیم.